کیوں نہیں آپ ریپلائی دیتے ہو؟ کیونکہ میں آپ کے اوپر بہت ہی مجبور ہوں، میں آپ سے شادی کرنا چاہتی ہوں۔ ہاں۔ ہک عورت دی نا وائس اتے وائس ہے پئی، کاشف میں تیرے نال شادی کرݨ چاہندا، میں تیرے نال پیار کرݨ چاہندا، میں تیرا ویور وی ہاں، تیرا فین، لیکن کیمرے دے پچھلے پاسے تہاݙی نا او بھابھی ٻیٹھی تھی۔ ساݙے حالات ݙیکھو، ساݙے اپݨے معاملات ݙیکھو، کیونکہ گھریلو معاملات اگر کہیں کوں اساں شو کروں ویسے تاں فائدہ کائنی۔ جناب کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں تہاݙا کاشف، تساں میرے یوٹیوب چینل تے دیہاتی غریب۔ تے جنہاں اڄے میرے چینل کوں سبسکرائب نہیں کیتا نا، آسرا کرو نا، میرے چینل کوں سبسکرائب تے لازمی کرو۔ جی ویڈیو ڳالھ اے یار، تساں روز تے میرے ولاگ سٹارٹ تھیندے نا بالکل ہی ݙینہہ دا، اڄ بالکل ہی رات دا ولاگ سٹارٹ ہے پیا۔ کیا وجہ ہے پیا؟ بھائی سب تہاکوں میں ݙسینداں رات دا کیوں ولاگ سٹارٹ کیتے میں۔ ہک تھوڑی جی وجہ ہے پیا، او تہاکوں ݙسیساں انشاءاللہ تھوڑی دیر دے بعد۔ اور ڳالھ ایویں، رات دا ولاگ سٹارٹ کرݨ ہک اپݨا ہک لہجہ ہے پیا، اپݨی ہک مزہ ہے پیا۔ رات دا ولاگ سٹارٹ کرݨ ہک کوئی وجہ ہے پیا۔ کیا وجہ ہے پیا؟ تہاکوں میں ݙساں بھائی جان، رات دا ولاگ سٹارٹ کرݨ، خدا دی قسم ہے، ٹھڈی ساری ہوا ہے پیا، اوریجنل ٹھڈی ہوا ہے پیا اور ٹھڈی رات ہے پئی۔ ولاگ سٹارٹ کرݨ میکوں مزہ آندے، ٹھیک ہے نا؟ ویسے وی ہر پاسے صفائی تھی چکی ہے۔ او سامݨے ݙیکھو اڳ ٻلدا پیا، اڳ، ٹھیک ہے نا؟ اس سامݨے اڳ ٻلدا کھڑ کھڑ، او سامݨے او اڳ ٻلدا پیا ہے، کیونکہ موسم صفا تھی چکے ہر پاسے۔ موسم یار، موسم نہیں، مطلب کݨکاں ڳہیج ڳئے، ہݨ ہل ساری لڳ چکی ہے۔ اے تہاݙے سامݨے اے کݨکاں ڳہیج چکے ہن تے ہݨ ہر پاسے ہل لڳ چکے، بلکہ ہݨ ہر پاسے اڳ ہر کوئی لائی ودے، اپݨے رقبے کوں صفا پیا کریندے۔ لیکن میں کہیا کیوں نہ اپݨا اتھی صفائی کوں یاد کر تے ولاگ سٹارٹ کر۔ Welcome back, میں آکھیا میں جیویں کہ سیاݨے آہدے نا، ݙینہہ تھیسی تے شینہہ تھیسی۔ ماشاءاللہ بالکل ہی رات دا ولاگ سٹارٹ کیتے میں یکدم ݙینہہ تھی ڳئے بھائی صاحب۔ تیاری میں اصل جدا میں تہاکوں ٻیا ڳالھ ݙساں، دھاتے میں سین نہیں بݨیا کیونکہ اس دن تہاݙے کول معذرت ہے پیا۔ بالکل ہی ہݨ جناب تیاری شیاری اپݨا بݨا گھنوں۔ اڄ دا ولاگ بہت کنٹینیو مزیدار ہے پیا۔ جنہاں اڄے ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، مار کو چینل کوں مار کو سبسکرائب کرو، شروع کرو جی ویڈیو۔ پہلے پہلے جناب اپݨا مطلب کجھ حلیہ ملیہ چینج کر گھناں، کریم شریم، مساگ، تیل وغیرہ منہ کوں مل گھناں، اس توں بعد ول تیرے سامݨے۔ ابو جان دا نا چھوٹی جی صندوقڑی ہے پیا، پتہ نہیں کتھوں گھن تے آئے۔ ایندے اندر نا اب اے شیشہ ہے، کھڑ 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 کھڑ۔ اے شیشہ ہے پیا، اس توں بعد اے نا اے کولگیٹ پیسٹ ہے پیا، اور اے بالکل نا سمجھ ڳیا ہوسو تساں، اے برش مرش سارا سامان ابو جان دا پیا تے، لیکن فی الحال سارے کمے ہک شیشہ آمدے اور ٻیا اے سیٹ کرے میرے خیال کنگھی پیا تے۔ اے پیا تے۔ کھڑ کھڑ کھڑ۔ اے، اوئے اوئے، او شیشہ ڈھہ ڳیا۔ اے سارے ݙوہیں کمے آمدے۔ اوہ، اوہ، اے ݙے وت میری بیٹی، میری آوان سیتی۔ اے سارے کریم والی پہ ہتھ بھری پئی۔ ہیں؟ ہیں؟ اے تے ٻیا ٹکڑی کریم۔ دیکھو سارے کریم۔ بس اساں بچپن وچ نا، اے چلو کریم نہیں پیا، اساں بچپن دے وچ پتہ ہے وے، پیشابی اتے کھیݙدے ودے ہاسے۔ اچھا ویور، میں غریب ہاں پیا، لیکن الحمدللہ، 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 میرے کول ہر چیز ہے پیا، الحمدللہ۔ میرے کول یعنی کئی کہ ایسے غریب غربے ہن پئے جو گھر دے وچ کجھ ہے کائنی۔ الحمدللہ میرے کول الحمدللہ اتنا ہے پیا کہ میں گھر دے وچ کوئی چیز چاواں رکھاں تے میرے کوں روکݨ والا کوئی کائنی۔ ٹھیک ہے نا؟ ماشاءاللہ، اللہ پاک دی بہت سارا میرے تے مہربانی ہے پیا، تساں ویور نے میرے کوں بہت سارا سپورٹ کیتی، جنہاں نہیں وی سپورٹ کیتی نا، وت انہاں دی مہربانی ہے پیا۔ Welcome to back viewer. ماشاءاللہ ٻاہر آ چکا، ٻاہر دا موسم کجھ یار میکوں ڈفرنٹ سائیڈ لڳدا ودے، جو اس سائیڈ دا لڳدا ودے نا، ٻاہر دا موسم کجھ ڈفرنٹ اس سائیڈ لڳدا ودے، کجھ دھوئیں ہن پئے، دھوئیں وجہ توں ذرا موسم کجھ میکوں صحیح نہیں پیا لڳدا۔ تے ماشاءاللہ موسم اوویں لاجواب ہے پئی، ٹھڈی ساری ہوا گھلدی پئی ہے، لاجواب ہوا گھلدی پئی ہے۔ یقین کرو تاں موسم ایہو جی ہے پیا نا کہ میں آہداں ہے موسم شاکر چسدا ہے، دل ہووے یار، او کیویں، مطلب بھل ویندے انسان ایویں، سمجھا کرو ہر ڳالھ، سیاݨے آہدن۔ اچھا یار، ہک ڳالھ ٻئی تہاکوں ݙساں، میکوں کجھ کھلا ٻجھی تساں کر گھدا کرو، کیونکہ میں ہر ولاگ دے وچ بھل ویندا۔ کیوں میں ہر ولاگ دے وچ بھل ویندا؟ ایہو کجھ تساں میکوں کھلا ٻجھا کر گھنو۔ ٻاہر دا موسم ٻہوں ہک نمبر ہے پیا۔ ٻاہر دا موسم اس سائیڈ دا ہے پیا جو اوہ ڳالھ ہے پیا ہے، موسم شاکر چسدا ہے، دل آہدے یار دے نال۔ ٻئی ڳالھ ݙساں، ہک بیڈ نیوز ہے پیا، تساں میݙے آلے کمرے دا نا، میݙے آلا مطلب کوٹھا ہے پیا، تساں ایندی بیک گراؤنڈ ݙیکھ گھنو کیویں بیکار ہے پیا میݙے آلے کوٹھے دا۔ ہݨ تساں تہاݙے سامݨے ݙیکھ گھنو، اتھاں نانگ دا کھݙا ہے پیا، اور اے ٻیا تہاݙے سامݨے کچے گھر ہن پئے، ولا کھولے وغیرہ تہاݙے سامݨے۔ لیکن اساں انہاں دے وچ ٻیٹھوں، لیکن اساں انہاں دے وچ ٻیٹھوں بھڳتیندے پیوں۔ بس ہݨ تساں ویور دا ٻہوں سارا آفرین ہے پیا، ہک تاں سپورٹ اگر کرو ہا نا، تے کاش میں انہیں گارڈن دا مالک ہوواں ہا، ٹھیک ہے نا؟ لیکن اڄ کل بھرا تاں ایویں کچے کوٹھے دا مالک ہے پیا، ہک سپورٹ نال تہاݙی کجھ نہیں ویندا۔ فائنلی ویور گھم گھما تے پہنچ چکے ہیں گھر۔ جیویں کہ تہاکوں پتہ ہے پیا نا، کوئی میݙا ہک معاملہ چلدا پیا، اڄ توں نہیں بلکہ ترے توں چار ݙینہہ تھیندے پئے نے۔ ہک عورت دی نا وائس اتے وائس ہے پئی، کاشف میں تیرے نال شادی کرݨ چاہندا، میں تیرے نال پیار کرݨ چاہندا، میں تیرا ویور وی ہاں، تیرا فین وی ہاں۔ پہلے پہلے تساں اوندی کجھ ویڈیو ݙیکھ گھنو، وائس ݙیکھ گھنو۔ کیسے ہو؟ ٹھیک ہو؟ میں ملتان سے بات کر رہی ہوں۔ میرا نام جو ہے نا شمیم ہے۔ میں آپ کا بہت ہی بڑا فین ہوں۔ پلیز، میں نے آپ کے ہر ولاگ کے اندر کمنٹ کر کر تھک گئی ہوں۔ آپ مجھے ریپلائی نہیں دیتے ہو۔ کیوں نہیں آپ ریپلائی دیتے ہو؟ کیونکہ میں آپ کے اوپر بہت ہی مجبور ہوں۔ میں آپ سے شادی کرنا چاہتی ہوں۔ ہر ولاگ کے اندر آپ جو کہتے ہو نا کہ میری بیگم ہے، میں بھی شادی کر چکا ہوں، لیکن بات یہ ہے، آپ اپنے پہلے والے بیگم کو بالکل ہی طلاق دے دو۔ میں آپ سے شادی کرنا چاہتی ہوں، مہربانی کر کے مجھ سے شادی کرو۔ میں ملتان سے بات کر رہی ہوں، میرا نام شمیم بی بی ہے، ٹھیک ہے نا؟ اور میرے بہن بھی بیٹھے ہوئے، آپ جیسا کہو گے میں ویسے ہی کروں گا۔ میں آپ کا بہت ہی بڑا ویور بھی ہوں و آپ کا بہت ہی بڑا فین ہوں۔ میں نے کتنے ہائے سینڈ کیے ہیں، آپ کی ویڈیو کے اندر میں نے کمنٹ کر کر تھک چکی ہوں، لیکن آپ بالکل ریپلائی نہیں دیتے ہو۔ کیوں ریپلائی نہیں دیتے ہو کاشف؟ تم مجھ سے ناراض ہو، ہیں؟ مہربانی کر کے میں آپ سے گزارش کرتا ہوں کہ میں تم سے شادی کرنا چاہتی ہوں، مجھ سے ملو۔ خدا کا واسطہ ہے تمہیں، اللہ کا واسطہ ہے، مجھے ملو۔ میں آپ کے اوپر بہت مجبور ہوں، میں بہت تنگ آ چکا ہوں اپنے گھر سے، میں تم سے شادی کرنا چاہتی ہوں، پلیز میری اس ریکویسٹ کو مانیں۔ غلطی ہے، اپنی غلطی کو آپ ایکسپٹ کریں تاکہ میں آپ۔ وعلیکم السلام میڈم، آپ جو کہہ رہے ہیں نا کہ میں تم سے شادی کرنا چاہتی ہوں کہ اپنے پہلے والے بیگم کو طلاق دے دو، دراصل یہ آپ کی بہت غلطی ہے، اپنی غلطی کو آپ ایکسپٹ کریں۔ تاکہ میں آپ کو یہ بات بتاؤں، جیسے تم کہہ رہے ہو نا، آج مجھے کہہ رہے ہو کہ تم کاشف اپنی بیگم کو طلاق دے دو، میں تم سے شادی کرنا چاہتی ہوں، ایسے کوئی اور طریقے سے۔ آج مجھے یہ بات کہہ رہے ہو، کل میرے گھر آ کر آپ اور کسی کو کہو گے کہ آپ یہ کر لو، وہ کر لو، میں تم سے شادی کروں گا، لہٰذا مجھے چھوڑ کے جاؤ گے، یہ میں آپ کو بات بتا دوں۔ اور دوسری بات رہی، دوسری بات یہ ہے کہ میں شادی کرنا نہیں چاہتی، دوسرا شادی کرنا بالکل میں نہیں چاہتا۔ اور ایک بات بتاؤں، کیونکہ میری پہلے ایک شادی ہو چکی ہے اور میرا ایک بیٹی بھی ہے اور میرا ایک بیٹا بھی ہے، ٹھیک ہے نا۔ میں جو آپ کو بات بتاؤں کہ میں دوسری شادی کروں گا، لہٰذا میں نہیں کر سکتا۔ آپ یہ ایسی حرکتیں نہ کریں۔ لہٰذا ایز اے تم میرے ویور ہو نا، میرا ایک دوست ہو، میرا ایک فین ہو نا، تو آپ مجھے ملنا چاہتے ہو، میں آپ کا ایڈریس بتاتا ہوں، آپ کو لوکیشن دیتا ہوں، آپ مجھ سے ملیں اور باتیں کرتے ہیں، کوئی ایسی بات نہیں۔ آپ میری بہن کی طرح ہو، میری لہٰذا بہن ہو، ٹھیک ہے نا۔ آپ کو میں سیدھا سیدھا بات بتا رہا ہوں، کیونکہ آپ اس سائیڈ میں مت جاؤ، نہ ہم اس سائیڈ میں جانے والے ہیں۔ جی ویور، تساں وائس تے ݙیکھ گھدا سی، لیکن میڈم تیکوں اصل حقیقت میں ݙساں، کیونکہ اساں رہݨ والا بندے ہیں، کیونکہ اساں سادے بندے ہیں، اساں سادے کلچر ݙکھیندے ہیں۔ میرا نام دیہاتی غریب ہے پیا، میرا نام ویسے تاں محمد کاشف ہے پیا، اوویں سارا دیہاتی غریب ہے پیا۔ ہݨ میری توں آہدا پیا میڈم کہ میں تیرے نال شادی کرݨا چاہندی ہاں، ایویں کہ ٻئی طرح، لیکن کیمرے دے پچھلے پاسے تہاݙی نا او بھابھی ٻیٹھی تھی۔ لیکن میں تیکوں ݙساں کہ بھائی صاحب، میں ہݨ ݙوجھی شادی کس طرح دی کراں، لیکن ساݙی اوقات ݙیکھو، اساں ݙوجھی شادی کروں، میرا بیک گراؤنڈ ݙیکھ، کیونکہ اساں ݙوجھی شادی کیویں کر سڳدے بھائی صاحب؟ ساݙے حالات ݙیکھو، ساݙے اپݨے معاملات ݙیکھو، کیونکہ گھریلو معاملات اگر کہیں کوں اساں شو کروں ویسے تاں فائدہ کائنی، لیکن تیکوں ݙساں چا ویسے دائرے دی ڳالھ ݙسݨا پیاں۔ تساں وائس میسج سݨ گھدا ہوسی، لہٰذا ڳالھ ہے، اگر بالکل ہی توں میرا فین ہے پیا، میرے واسطے باعث عزت ہے، میری بھیݨاں دی طرح ہے پیا، میرے واسطے توں بالکل ہی میرا اپݨا، مطلب اپݨا سسٹر ہے۔ تیکوں میں ہک ڳالھ ݙساں چا کہ بھائی صاحب، اگر توں میرے نال ملݨ چاہندی نا، ویڈیو بݨاوݨ چاہندی، کوئی فوٹو بݨاوݨ چاہندی نا، تو میرے آ پیا، میں داجل شہر پُچھ گھنساں نا، میرا کئی بندے کول پُچھ گھنساں، تیکوں ایڈریس ݙس ݙیسن کہ کاشف مشہور ہے، میں یوٹیوبر، الحمدللہ اتنا اللہ پاک نے میکوں عزت ݙے ݙتی ہے۔ اور تیکوں میں ݙساں چا، میرے نال ملݨ چاہندی، ملاقات کرݨ چاہندی نا خود، توں آہدی کاشف میں تیرے کٹھے ویڈیو فوٹو بݨاوݨ چاہنداں، توں سدھا آ پیا، لہٰذا میں ݙوجھی شادی بالکل نہیں کر سڳدی۔ لیکن اس ڳالھ تے ناراض نہ تھیوݨا۔ ویسے اس ڳالھ کوں میں سݨ تے میکوں تھوڑی جی بے خبری تھئی ہے، بے غوری تھئی ہے، کیونکہ ساݙا کم ہوندے، سارا ݙینہہ یوٹیوب تے کم ہوندے، سارا ݙینہہ ٹک ٹاک تے کم ہوندے، انسٹاگرام تے، فیس بک تے، جتھاں کتھاں ساݙا کم ہوندے۔ لہٰذا تیکوں میں ہک ڳالھ ݙساں چا، اگر میں جو آکھاں چاہنداں کہ میں بالکل ہی شادی کرݨا، ویسے تیکوں میں واٹس ایپ پرسنل چا کریواں چا، ویڈیو باقاعدہ تیرے واسطے ثبوت ہے پیا، لہٰذا کجھ شرم ہی کجھ محسوس کر، لیکن ساݙے واسطے توں باعث عزت ہیں، ساݙے واسطے، کیونکہ توں مقصد بھیݨ دی طرح ہے پیا، لہٰذا میں ݙوجھی شادی میں اے نہیں کر سڳدا، لہٰذا ٹھیک ہے نا۔ تے بس تہاݙی مرضی، فی الحال کنے اڄ دے ولاگ دے تھین۔ تساں آکھسو کاشف بھائی تیݙا ولاگ ہے پیا، نہیں، میری ساری کہاݨی سٹوری ہے پیا، ساری جیڑھا نا مقصد جو سارا لفظ نہیں ہوندے، سارا لفظ میں تہاکوں ݙے چھوڑے میں۔ تے باقی یار۔